به مادری را طفلی تگی پا داند به مادری را یتیمی تنها داند به مادری را طفلی تگی پا داند یک لحظه سرود میخونم نه باشه بار یه جور کنم با عروس صبر آورد پیش در پشت عروس بجاش را جمع کرد. بی خانم با دفو تنبور بی خانم برای مردمی کوهستان بی خانم دلدار به من گفت چرا غمگینی جان در بند کدام دیر من آرزو دارم خانه خدا را من دوست می‌دارم دشت بیابان من آرزو دارم در مرکز شنبه خانه داشته باشم من دوست می‌دارم عروسم رو من او را انتظارم دوست داشتم رو من آرزو دارم من دوست می‌دارم کمی ایستاده من او را انتظارم ширкати софсавдо дорӯҳои алҳадая ба намуди капсула ки ҳатто ҳабиб нурмагомедов тавсия медиҳад пешниҳод менамоем ки барои нест кардани кир ва баровардани ришу мӯи сар агар шумо хароб ҳастед ва мехоҳед ки фарбеҳ шавед пас аз дорӯҳои бца протеин ва генерҳои софсавдо истифода баред доғҳои сафедии пӯст ва хубтар кардани биноии чашм кӯмак мерасонад доставка ба ҳамаи шаҳрҳои русия санкт петербург ва офисҳои калони ширкат қарор доранд аз номи канали меҳроб про нависонед заказ кунед ва тахфифи иловагиро ба даст оред ки метавонад бигӯяд ки ман беҳтаринам албатта онҳое ки дар барномаи ман беҳтаринам ширкат мекунанд маҳорату ҳунари худро нишон медиҳанд ва собит месозанд ки беҳтарин ҳастанд мо низ таҳиягарони барнома талош мекунем ки дар барномаи худ ҳамеша беҳтаринҳоро даъват намоем дӯстони азиз салом ба кулли мухлисони сомонаи ман беҳтаринам ба тамоми муҳоҷирони азиз ки барномаҳои моро тамошо мекунанд хуб инҷо меҳмонони азизи барномаи мо аллакай ҳузур доранд яке аз чеҳраҳои шинохтаи кишвар бонуи хеле зебо ки садояш тиллоӣ аст муслима қодирова ҳастанд хуш омадед коргардони филмҳои хеле ҷолиб продюсер блогер ҳамзамон ки суруд ҳам мехонанд акмал ҷумаев ҳастанд хуш омадед азбас ки чанд меҳмони мо натавонист ки дар барнома ширкат кунад инҷо дӯстмурод шарипов бори дуввум аст ки дар барномаи ман беҳтаринам ба қавле моро кидат кард ё ба забони баъзеҳо натавонист дар барнома ширкат кунад ҳамзамон муниса бобоева журналисти ҷавон дӯсти наздики мо ҳидоятулло нуров ҳузур доранд ҳамаи шумо хуш омадед ба барнома биёед аз як суруди зебои бону муслима қодирова барномаро оғоз кунем саломат бошед ман саломи худамро ба ҳамаи шумо мерасонам ба кулли мардуми ғарибон мерасонам ба фикри ман суруди модар беҳтар аст мо ҳамаи модаронро дӯст медорем агар ончунон ки бемодарам бошам ман фикр намекунам ки бемодарам бигзор кулли мардуми тоҷикистон модари ман аст ба фикри ман суруди модар беҳтар аст به مادری را یتیمی تنها داند به مادری را طفلی تگی پا داند به مادری را یتیمی تنها داند به مادری را طفلی تگی پا داند به مادری را شریکی غم داند به مادری را شریکی غم داند ما صدقه پیچه سفیدت مادر ما صدقه پیچه سفیدت مادر تشکر با شما از اکمل جمعیف نیز خواهش میکنیم که سلام و درود دارید برای بینندگان ما مفترضم که حتما در همین کانال شبکه подписаться کنین
ва дур нашавен ва подписчикои ман ҳам низ тамошо карда истода бошанд. дар ода ҳатман подписатсия кунем. Бисёр барномаи хуб дар оянда хоҳад шуд дар ҳамин шабака ва дар мухлисони худ ҳам гуфтаниам ки ҳамавақт зинда бошен ва бо ҳамроҳи ман бошен. ташаккур ба шумо. марҳамат, гуфтане дури шояти доятлу. ман пеш аз ҳама саломи худамро ба ҳамаи обуначиҳои шумо сомонаи интернетӣ ҳафизобоно мерасонам ва ба ҳамаи онҳо тани сиҳат, ба ҳамаи муҳоҷирон пеш аз ҳама сиҳатию саломатӣ. ҳамеша худованд нигаҳбонатон бошад. ҳамин қадар мегӯям ки сабр кунед, ҳамаш мешавад. шояд ба мо ҳам ҳаминро гуфтани аст ки подписчикои мо ҳам зиёд мешавад. иншолло хуб, ягон эҷодиёт ба шеъру ба таронамо машғул нестӣ? машғул ҳастам дар рафти барнома. бинандаҳои азиз, бахши нахустини барномаи мо ки тезтар ном гирифтааст аллакай оғоз мекунем. инҷо лимӯ гузошта шудааст. 2 дақиқа ба иштирокчиён фурсат дода мешавад ки тезтар ҳамин лимӯро истеъмол кунад. аллакай фурсат оғоз мешавад. марҳамат, оғоз мекунем. аллакай ман зер мекунам. сонияҳо рафта истодаанд. як дақиқаву 50 сония аст ва 2 иштирокчии барнома аллакай истеъмоли лимӯро ба анҷом расонданд ва Муслима Қодирова нисф карданд. 2 нафар дар 2 дақиқа, ҳанӯз 2 дақиқа ба анҷом нарасида 2 нафар иштирокчии барномаи мо истеъмоли лимӯро ба анҷом расонданд. چی گونه باهوگذاری میکنیم برای 2 نفر 5 خالی برای شما؟ ما یک خالی مون هم میتیم که برای که ها این کس گلی سری سبری برنامه هستن یک خالی مون هم میتیم 4 خالی میشود. خوب به خاطر که در آغاز برنامه چهره همه اشتراکچیان بالیده باشد به همه آنها 4 خالی باهوگذاری میکنیم چون حکمان خود شما هستید. امروز هم نتوانستند حکمان برنامه حاضر شوند. خب مرحمت باز در ادامه همین بخش در درون همین پیاله ها مهرچه گذاشته شده است در درون شکر پنهان است و باز هم به شما 2 دقیقه فرصت داده می شود. بله باید شما مهرچه را یابید. آن مهرچه یافتنش یگان مشکلی ندارد چون عیان است با چشم. در همش داره یا بنابر کوی؟ البته دارد. هر کس از خودش رو هنوز آغاز با حساب سر میکنیم 1 2 3 ادامه همین بخش هم صاحب دخولی به خلایتان زن می شود. اکنون یک بخش جالبتری برنامه ما آغاز می شود. تصویری زیبا نام گرفته است. 10 دقیقه به اشتراکچیان فرصت داده می شود که یک رسم زیبایی را تصویر کنند. اگر که رسمی کسی بهتر است زیباتر است صاحب 5 خال می شود. 10 مینوت بله بخش دومی برنامه ما بهترین هم تصویر زیبا نام گرفته است. الکی آن موادهایی که برای تصویر یک رسم ضرور هست اینجا آماده شده است و در 10 دقیقه اشتراکچیان برنامه ما می توانند که یک رسم زیبایی را تصویر کنند و رسمی که از همه جالبتر و زیباتر است صاحب 10 خال می گردد اشتراکچی و دیگر رسم ها 8 9 پستر می شوند. الکی اشتراکچیان آماده هستند که بخش رو آغاز کنیم. مرحمت ثانیه ها سر می شوند. آغاز میکنیم. نه دقیقه دیگر باقی مانده است که اشتراکچیان مهارت خود را بسنجند.
ман инҷо як иштирокчии барномаро мебинам ки расми парчамро тасвир мекунад. бида як лаҳза суруд хонда расм кашед бону муслима. برو از من مرا از تو دریغا که جدا کردم در این دنیای پر آزار غریب و بنوا کردم در این دنیای پر آزار غریب و بنوا کردم تو را از من مرا از تو دریغا که جدا کردم این چی دل آزاریست گریه از ناچاریست این چی دل آزاریست گریه از ناچاریست همه دردم وای عشقم مموریست همه دردم وای عشقم مموریست پنج دل آزاریست. фурсати ин бахши барнома ба анҷом расид. худи иштирокчиён низ аллакай тасвирҳои худро ба анҷом расонданд. аз ҳар як иштирокчӣ хоҳиш мекунем вобаста ба акси тасвир намудаашон як маълумоти кӯтоҳе пешниҳод намоянд ва марҳамат аз ки оғоз кунем. инҷо ҳидоятулло аввалин шуда тасвирро ба анҷом расонд. марҳамат. ин ҳамон ман тасвир кардам парчами давлатии ҷумҳурии тоҷикистонро ки дар маркази шаҳр воқеъ аст ва худ дар китоби рекордҳои гиннес номнавис шудааст. дар ин ҷо хай кӯҳҳои сарбафаланди бадахшон ҳастанд. ин офтоб нишона аз тоҷикистони сарзамини офтобӣ будани давлати мо мебошад. хулоса хай ин дарахт ҳамеша мардуми мо ки меҳнаткаш ҳастанд ҳамин хотир дарахт мо аз ҳар як гӯшаи тоҷикистон кам дар инҷо тасвир кардем. ин роҳи абришӣ мебошад. дарахт дар назди парчам чӣ кор мекунад? дарахт агар шумо аҳамият дода бошед дар назди ҳамон парчам як боғи миллӣ ҳам сохтагӣ ҳастанд ки бисёр ҳаррӯза меҳмонон сайёҳон ва худи ҳамин сокинони пойтахт аз он дида мекунам. ман виҷдонам азоб дод ки агар ман рона мекашидам ин хуб намешуд. барои дарахт ҳатман буд. дарахти шумо дар фасли тирамо ки оғози зимистон аст аллакай хеле сурх аст. хурмоҳои шоколад хурмо шоколад мешавад лекин сурх намешавад ку. фреб када натонисти мардума не мо нам ай бозори меҳгон омадем тари нам чӣ накардем нам тари ҳастам хеле хурмо ин қадар сурхи бад ман намедонам дигарҳоро лекин то ин дараҷа сурх будани хурморо нав мебинам. худи шумо ба ҳамин расми тасвир кардаатон чанд хол мегузоред? аслан агар як шогирди шумо нафари шогирди шумо мешуду ҳамин гуна расмро пешниҳод мекард? ман агар мисол фарз кардем ҳамин шогирди ман ҳамина мекашем мегуфтанд ки хай нағз 10 баллон лекин дар оянда хубтар каш. мо намедонем ки хуб мебинем. марҳамат иштирокчи навбатии барномаи мо расми кашидагӣ ман аст. дар ин ҷо манзараи зебои тоҷикистон аст. дар ин ҷо бед аст ва сафедор аст ва сангдевор аст ва дар ҷои дур уқобҳое ки парвоз кардаистанд дар зери кӯҳ. мақсад ки манзараи тоҷикистон хай 10 минута ба қаламои шумо охир кашида мешавад. қалам безеб буд. қабул аст. хуб нафаре ки истеъдод дорад сифати қалам он қадар таъсир намекунад вале беҳтарин аст. маълум мешавад ки шумо хеле ҳам тахайюлоти бои бадеӣ доред. охирон бор кай расм кашида будем? 12 сол пеш. мактаб мехондам, ҳам мактаб мехондам, ҳам музикани школа мехондам. ҳамон вақт расм диплом гирифта будам. хай вақтои чӣ будухи курси омӯзишӣ хатм кардед? омӯзишӣ мактабӣ. баъд аз ҳамон дигар беҳтарин расм. дар ягон барномаам ин гуна расм тасвир кардагӣ набуде на? не аз ин маълум мешавад мегӯянд ки нафаре ки ҳамин тасвирро зебо мекашад ба расмкашӣ шавқу завқ дорад ӯ эҷодкор аст. шумо ба шоирӣ ҳам машғул ҳастед? бале беҳтарин сурудома худам менависам ва ҳам шоир нависад биёрад ҳатман ними суханоша ман метавонам алиш кунам нависам ва таҳлил кунам ба чизи худам.
بهترین. میتونید در این حال یک 4 مصرع از اجادیات خودتان؟ ستاره ها کجا است این یارم، نمیخواهم جدا از یارم، مهتاب از یارم. ستاره های درخشان کجا از راهش، بگوید بیره و من نزد یارم، مهتاب از یارم. بهترین. اینجا هدایت‌الله کتفانش رو میجنباند. با فکرم که خیلی پسند آمده. کم رقص کنم گشت شوم. این مرحمت مسلمه قادر آورد. من لیمون کشیدم. من در مکتب میونه فقط از حسابی رقص کشید 2 میگرفتم. حقیقتا؟ بله، رسم اوقات ناز کشیدن نمیتونم، لیکن من حالا لیمون کشیدم که در کل دنیا کسلی های بیماری سخت است. من لیمون رو کشیدم که مردم لیمون خورن و تبوه دیوان. البته خوب خوش اومده رسمش رو. به نهایت با افتخار شما. خود شما معین کنید که کی در این بخش صاحب خالی زیاد است. اکو کدام ضابطه که بچه ما بیزیب. به هر حال اینجا غرض نیست، اینجا فقط واقعیت است، چون بیننده این رو میبیند که رسمی کی بهتر بود. از بس که در این بخش غالب ما اکمل جمعیف هستن، من خواهش میکنم که با اشتراکچیان خودی اکمل جمعیف برگزاری کنن. پیشنیادی من اپای مسلمه 7 مردک خشرو 8 من بعضیتی است. رحمت. شما راضی هستین؟ خود اشتراکچیان با قرار آمدن که اکمل جمعیف صاحب 9 خود باشد، مسلمه قادر و صاحب 7 خود و هدایت‌الله صاحب 8 خود. چون هر یک شما ایجادکار هستید و باید در برنامه‌ای که ایجادکاران شرکت میکنن یک جالبیت باشه. خیلی همون که صورت رو دیده لطیفه بگم، مثال بینگیشه، مثال من لطیفه شد. مرحمت خود شما آغاز کنید، چون بیشتر نزدیکی دارید به همین. بیشتر نه من خیلی اگر مثال فیلم های حجمی میتونم بنوار گیرم روی سیناریو نه که خیلی لطیفه گو نیستم مقصدا. نمیدونم یک گام از های جالبی ایجادیاتتون از توی معرکه فعالیتتون. فیلمی چرا در سنکوده سیام کرده داشتیم، فیلمی انتظاریت فیلم سیام کرده داشتیم. با وجود توی بود، اگر دیدگی باشین در توی جنگ میشود کلش بهش میزنه ها، اما جنگ انجام میشود و کامرا را طوری خیلی 5-6 کامرا آدمو را نگفتیم که جنگ میشود. بعد گروه عرب شو بود. بعد دومود عروسم ایستادگی بودن که دومود عروسم آدمای خودم بودن. باید که همونجا باور کنین جنگ سر شد که جنگی خیلی چه خیلی با فهمانم شما بودن. باز اول دوستی که ناتوری جنگ شد. دستش. در حقیقت جنگ شد. اگه ما خودمون میدونیم که جنگ نکردیم، آدمایی که خلاص میکنن که ایش طرف ایش میزنه مقصد یه روزی عجایب بود شد. بعد حتما جای خاطرمونش دومودی که در همونجا 6 تا بود پیش عروستا، کنفیتی که در پیشش بود یک تا کیو زد. اشتراکچیان با کنفیت با نشی دورم برام جنگ کرد. خلاصه یک قشلق با عروس برام پیش در پشت عروس باجوش را جنگ کرد. مرحمت هدایت‌الله یا اپای مسلمه مرحمت. یک سرود رقصی، یک سرود شوخ بخوانه تا آماده شدن هدایت‌الله. بخوانم با دفو تنبور، بخوانم برای مردمی کوهستان، بخوانم برای مردمی کوهستانی زیبا بزر سایه انگور، بخوانم بیزن دف بیتی ابرویت بزیبست یارم، نگاه چشم جادویت بزیبست یارم، بیزن دف بیتی ابرویت بزیبست یارم، نگاه چشم جادویت بزیبست یارم، نگاه چشم جادویت بزیبست یارم. تشکر. مرحمت هدایت‌الله. جان الهی لبت بر دشت و دمن هستی یاریمو بیا بر کوه چمن، جان الهی من بر دشت و دمن هستی یاریمو
بیا بر کوچه من جانه هیدایت‌الله بسیار همین بچه شوخ است که کار میکند که همین دل صنعتکارا رو زود میبرد. یک بدیه آماده کردن یا که یک بدیه از شادروان تاج‌الدین موحدین و مقدس نبی و خوانده بودن به صورت دیلدار. ببینید بیننده‌های عزیز که برنامه چقدر تاثیر میرساند حتی برای دوستی اشخاص گوناگون کمک میکند. دیلدار به من گفت چرا غمگینی جان در بند کدام دل صنعتکار شدن هیدایت‌الله باید شوخی کرده که سود کن ده راست بخونی نگذاشتی. صنعتکارا گیتار داره تو بالا کشتی روانی برنامه اپم جان میگه داداش سه تا جان میگه اوخی صمیمیه میسنجیم و میگذاریم و بخش اوخی نوازیم. نخند هنوز زور بفرستم میسنجی؟ چیزی تو صنعت میسنجی؟ یه بار دیگه خیمه یه بار دیگه رفتیم دیلدار به من گفت چرا غمگینی اپی مسلمه جان خب تلاش های زیاد کردن مسلمه قادرова و هیدایت‌الله که یک بدیهه عینی حال ایجاد کنند اما نشد تلاش هایشان ثمر نداد. اما میگذاریم به بخش نوبتی برنامه که پاسخی فوری نام گرفته است. در این بخش برنامه سوال ها یک رنگ است ولی باید جواب ها تغییر کند. هر نفری که جواب را تکرار میکند خالی او پست میگردد. شرط برنامه به شما فهم است. در این بخش برنامه باید فوراً پاسخ داده شود. اکنون این بخش برنامه رو از هیدایت‌الله آغاز میکنیم. من به همه شما برار میخواهم در این بخش هم امیدوار هستم مثل بخش‌های دیگر فعال باشید. من آرزو دارم در مرکز شمی خانه داشته باشم. من دوست می‌دارم عروسم رو من او را انتظارم. دوست داشتم رو من خوردم آش پلاو رو من خوردن نمیتوانم. میوه لیمون رو من باری نخواندم. کتاب تاجیکای بابا جان غفور رو من غمگین میشوم. پیرزنای رو میبینم. تشکر زیاد. در این بخش برنامه در دو سوال کمی ایستادن. به هر صورت پاسخ خوب بود. شما آماده هستید؟ من آرزو دارم. خانه خدا روان من دوست می‌دارم. دشت بیابان رو کمی ایستادید. من او را انتظارم. در این سوال پاسخ نبود. من خوردم. آش من خوردن نمیتوانم. روغن صغیر رو من باری نخواندم. کتاب‌ها رو من غمگین میشوم وقتی یگان گپی ناجو میفهمم غمگین میشم. سلامت باشه. اکنون اکمل جمعیف آمادگی دارد خیلی با توجه نگریست و اشتراکچیان آغاز میکنیم. من آرزو دارم. من دوست میدارم. کمی ایستاده. من او را انتظارم. من خوردم. من خوردن نمیتوانم. من باری نخوانده ام. کتاب ها گفته بودن کتاب تکرار شد. به هر صورت تکرار بود. من غمگین میشوم وقتی میشنم که هم کسی گذاشته از دنیا. تشکر زیاد به همه شما. واقعا هم فعال بودید. هر یک اشتراکچی در این بخش برنامه فعال بودن خود را نشان دادن. همه خاطر یک خالی با واگذاری میکنیم. یک خالی بشه. سلامت باشید. یک خالی میگیریم. عینی حال در همین لحظه‌های خیلی جالب برنامه کلی اکمل جمعیف بخش برنامه تمام. یک لحظه سرود میخونم. نه باشه وارد یه جور کنیم. همه برعکس برایتون بجمع کلا. آنا شما برنامه. من از کارگردانی برنامه خواهش میکنم که بخش ها رو حساب کنند و تا حساب و کتاب کردن مرحمت فکراتان نسبت همین بخش برنامه پیشنهاد نمایید. چگونه بود؟ کدام بخش به شما پسند نآمد؟ کدامش خوب بود؟ مرحمت هیدایت‌الله اشتراکچی فعالی برنامه. مرحمت رحمت. برنامه از همه جهت خوب بود. این برنامه بسیار جدی نبود که در اینجا ما گفتیم که اومده خوب بکک شنیمو خوب بکک برونده روی. هزار بود، شوخی بود. همین هزار که شد شوخی که شد تماشاگران این را خوب قبول میکنند. از اون جمله مهاجران ما که بسیار اکثر اونها در روسیه هستند، بسیار غمگین هستند، سبب اون که راه محکم است. به همین خاطر برنامه خوب بود. من میگم آفرین به حافظه بانو برای اینکه بسیار یک دختری هستن که زحمت میکشن با اهل ایجاد با اهل گروهشون. من میگم آفرینتون. و شما برای کامیابی آرزو مندم همیشه همین خیر در
ютуби тоҷик песах бусид. ба ҳаматон раҳмати худамро мерасонам. ҳаматон дар инҷа бисёр кӯшишу ина буд карда истодаин. ба ҳаматоням бор дигар раҳмат. марҳамат. инҷо коргардони машҳур, инҷо як нафар эҷодкори ҳирфаӣ боз ҳам метавонанд ки вобаста ба бахшу барои расмкашӣ қаламои хуб мемонде бисёр хуб мешид. Бале. бале қаламош безебо. мо кӯшиш мекунем ки боз ҳам бахшҳои ҷолибтар дар ин барнома пешниҳод кунем, боз ҳам идеяҳои худро рушд диҳем. Ташаккур ба ҳамаи шумо ки новобаста аз серкуриятон, новобаста аз боду ҳаво ки имрӯз каме сард буд, даъвати моро пазируфтед. Ба хотири эҳтироми бинандаи худ, ба хотири эҳтироми мухлисонатон аз шумо миннатдор ҳастем. Ба ҳамаи шумо парвози баланди эҷодиро таманно дорам. ҳамеша ҳамин гуна ситораи гули сабад бошед, ҳамеша рӯи саҳнаҳо бидурахшед. Ташаккур ки фурсати худро барои барномаи мо надоштед. зинда бошед. ба ҳамаи шумо изҳори сипос мекунем, бинандаҳои азиз, ки сомонаи моро дастгирӣ мекунед, суханҳои зебо менависед ва мо талош мекунем ки боз ҳам рӯи идеяҳои худ кор кунем, барномаҳои ҷолибтарро пешниҳодатон намоем. ин нашри дуввуми барномаи ман беҳтаринам буд. албатта ҳар як иштирокчии барномаи мо беҳтарин буданд, аммо чун озмун аст, ин шоу озмун буд. ба ҳамин хотир инҷо холҳоро ҳисоб намуданд. муслима қодирова соҳиби 31 хол шуданд ва акмал ҷумаев ва ҳидоятулло нуров соҳиби 33 холӣ. боз ҳам дӯстӣ ғалаба кард. ман умедвор ҳастам ки як лаҳзае ки баҳсу нофаҳмӣ буд, ин танҳо баҳси эҷодӣ буд, аммо ҳамон дӯстиҳо идома меёбад, чун ҳадафи мо ҳамеша дӯстию рафоқату ваҳдату